بإنسياتيفا ناوندا روجافا يالي كولين استراتيجيك سركردي بارتيا يكتيا ديمقراطا كرد لسوريا محي الدين شيخ آلي سمينارك لسر روشا سياسي و هاولدان راوستاندنا خوين رجاندني و برجواندين ولاتن بهيز سمينارك لدار خست لسر گرنگیانی قاشکرنا وان مجاران بريز شيخ آلي جي دنگ امريكا را و هد بيجه باجار عفرین الدار خستنا سمیناران براستی تشتکی پر بسوده پر فایده باشدار بونا افقاس خلق روشنبیر سیاست مدار دهلی کو هیوین خلق بجیبن گش بر دور پیش کرنا عفرین تعدین هیزن تروریست و جبهت نصر و کیجی دا خفتنا خادا سرکرده پارتیا یکیتیا دموکرات الوحده لسر ناسنامه تروری لسوریه و آلین بشداری کنگره الریاض و بدرخستنا کردان آخوی هجمارك بالكيش سياسة مدارن عفرين بشداري سميناري بون و خالن سركة بريز شيخ آلي راني قاشكرن في توقيت سوريا تيدو إرهاب سرانسري سوريا إرهاب تي ممارسة كرن و نزيف الدم ناس كنية كشتن هروج روج بزيادة به طبعا كسي مثقف روشنبير سياسة مدار كسي مهتم بالشأن العام جرك تأكيد كل سر ثقافات السلم وثقافات عيش المشترك وحل كرني برسجريكو بريكن أشتيانا بريكن سلمي نبريك سلاحي نبريك عنف تش بارتي تش مثقف تش مهتم جرك تأكيد كل سيرفي رأييل سيرفي نقطة جبرج في النهاية تشقو خوين برجة تشقو الشر ببن لبوشي تكل بر طاولة الحوار تيزاني كو بارتيا يكتيا ديمقراطا كرد الوحدة شاخ شيخ آلي دو كونغرايا ديريكي دا باشدار بون و بيا بشك جي انجمانا ديمقراطيا سوريا هروها بروجين خاج بو تبليبونا ريبابريا خاسر هنا اما نوفند روجاوای لوکلینه دراوشین عادات بوار تین شکرن در دوریان بین وقت کانتون عفرین روجاوا بتبایی مدی گرینگی که های سمینار به درنگی وارن دایم و به طایبات مامستا که وقت سیاست مدار که وقت شیخ مامستا شیخ آلی یعنی هنکی دناف گل دای و نجنا هادا جدا سپیکی پارتی یک وحده دام بین یکیتی دناف گل داده جبر ویجی گرینگی که هبی دبیر روشن عادت وارد دیان کرد هنگ گواری دبن روشتی دیان کرد به طایبات سر مؤتمر ریاض مؤتمر دیریک اکانه به کریزای سوری به چهار سریه و چه رنگی وینیم چه هیزی دموکراتی قانون تمثیل گل سوریه بکن هجای گوتنیان نابند روجاوای یالی کولین استراتیجیک روشا سیاسی لسوریه و روجاوای کردستان به تایبت دشوپینن دریالی کولین خادا هر وها چالاکیم به وی آوایی امینه مستو دنگ امریکا عفرین